ماجا اصغر کی جگہ میری سکینہ سو جا، آجا اصغر کی جگہ میری سکینہ سو جا، جاگتی ماں نے کہا میری سکینہ سو جا ہے، آجا اصغر کی جگہ میری سکینہ سو جا، جو تجھے خوف ہے شاید میں اسے کم کر دوں، آجا خون پہ تیرے نادے علی دم کر دوں، دور کیوں بیٹھی ہے میری سکینہ سو جا ہے، آجا اصغر کی جگہ میری سکینہ سو جا، باپ کے سینے پہ عادت ہے تجھے سونے کی، میری گودی تیرے قابل تو نہیں ہے پھر بھی، ہے میرے دل کی صدا میری سکینہ سو جا ہے، آجا اصغر کی جگہ میری سکینہ سو جا، قید خانے میں جو جائیں گے تیرے بابا، خود اٹھا دوں گی میں شانہ ہلا کر تیرا، اچھا کچھ دیری سرا میری سکینہ سو جا ہے، آجا اصغر کی جگہ میری سکینہ سو جا، صابروں کا تو یہ کرینہ نہیں ہے بی بی، یہ ہے پردیس مدینہ کو نہیں ہے بی بی، کر کے بس شکر خدا میری سکینہ سو جا ہے، آجا اصغر کی جگہ میری سکینہ سو جا۔ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ، قبول کرے۔ رب تعالیٰ ظلمت ڈاڈی ہے، بس اتنا کرم کمائی رہا ہے، ماشاء غم بھین بھرا دے اجڑن دا، ساری قوم دلے کھچ پئی رہا، بن بازو جھڑنا اوکھا ہے، تے ابا اس دے جھڑن دا واسطہ ہی سارے پردیاں تے معاشر تھونی، اندے اللہ دا پہرا لئی رہا، ماشاء دیکھو او مظلوم دا واسطہ ہے، جنہاں لاشاں کفن دی سکھ چرائے،
اندے شہر دا کفن نصیب کرے ایویں نیک نصیب بڑھائی رہے. آخری دعا بہت وڈی دعا. آغا جی میری گواہی دے سو اللہ دے میں کوئی واسطہ دیو میں کدی عزاداراں کو خالی نہ مڑے سا. میں کربلا گیا دکھ ڈیرے لیکن سونے دے دروازے. میں شام گیا دکھ ڈیرے لیکن میری سین دے سونے دے دروازے. تھوڑا عرصہ تائے میں مدینے گیا آج دھوپ دے قبر محمد دی دھی. اللہ دے میں کو واسطہ دیو میں خالی نہ مڑے سا. تے کو واسطے سین دے پاسے دا اے جڑاں دعا تائیں پہنچے طالب دوارس بھیج دے وقت قیم نہ ڈھیر پلائی رہا. آزان دے بعد نمازی سید کتا شام چہک اعلانے میری 4 سالاں دی بھیڑی لوگو جیڑی مر گئی ہے وچ زندان. سید آدھے اوندا کوئی نہیں میاد چماون والا تواڈے شہر چ ہیں مہمان کوئی آن شریک جنازے ہو میرا ہو گیا ہے بہت نقصان. سغران آنسوؤں کے کتنے دیے جلا پردیس جانے والے پھر لوٹ کر نہ آئے. پردیس جانے والے پھر لوٹ کر نہ آئے. زندہ رہو سلامت رہو. آواز دے رہی مقتل میں لاش سرور. ارے کیا ڈھونڈتی ہو مادر لاشے پہ میرے آقا. اماں حسین ہوں میں اماں حسین ہوں میں اماں حسین ہوں میں. سینے پہ ہاتھ رکھ دو شاید کہ چین آئے. ممکن نہیں نظر اب تم کو حسین آئے. لاشا میرا ہے بے سر اماں حسین ہوں میں اماں حسین ہوں میں اماں حسین ہوں میں. تم چومتی تھی جس کو اماں یہ وہ گلا ہے خنجر سے کٹ چکا ہے اب خون رس رہا ہے. پہچانو مجھ کو مادر اماں حسین ہوں میں اماں حسین ہوں میں اماں حسین ہوں میں.
کھولا اکبر نیزے میں دل ہے جس کا تنہا اٹھایا میں نے اس کا جوان لاشا ٹکڑے جگر ہے میرا اما حسین ہوں میں اما حسین ہوں میں اما حسین ہوں میں پر محمد وعلی محمد اللہ صلی علی محمد وعلی ماشاء اللہ بہترین اللہ آپ کو جزائے خیر دے عباس تیرا حق ہے زمانہ تجھے روئے عباس تیرا حق ہے زمانہ تجھے روئے جب شام و سحر ہاں جب شام و سحر فاطمہ زہرا تجھے روئے عباس تیرا حق ہے زمانہ تجھے روئے زینب ہائے زینب نے کہا شام غریباں میں اے غازی زینب نے کہا شام غریباں میں ہے غازی ہے بے پردہ مجھے دیکھ کے بابا تجھے روئے جس وقت آئے جس وقت لیا مصلی پہ جس وقت کیا مصلی پہ سجاد نے سجدہ آئے جس وقت مصلی پہ کیا سجاد نے سجدہ تو اس گھڑی سجاد مصلی پہ تجھے روئے تو اس گھڑی سجاد مصلی پہ تجھے روئے عباس تیرا حق ہے زمانہ تجھے روئے آخری بند پیش خدمت کروں گا بارگاہ امامت میں ہدیتاً پرستاً جس وقت اٹھایا نہ گیا لاشا جواں کا آئے جس وقت اٹھایا نہ گیا لاشا جواں کا شہ اس گھڑی اکبر سے زیادہ تجھے روئے شہ اس گھڑی اکبر سے زیادہ تجھے روئے عباس تیرا حق ہے زمانہ تجھے روئے اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آپ کو جزائے خیر دے یاسر بھائی اللہ آپ کو عزت دے بہت ماشاءاللہ بہت ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم میں آستہ پڑھوں گا
धीमी आवाज से आहिस्ता पढ़ूंगा ताकि आप लोग भी मेरे साथ तकरार करो। अस्सलामु अलैका या अबा अब्दिल्लाह, अस्सलामु अलैका या इब्ना रसूलिल्लाह, अस्सलामु अलैका या खियरतल्लाहि व इब्ना खियरतिह, अस्सलामु अलैका या इब्ना अमीरिल मुअमिनीन वब्ना सय्यिदिल वसीयीन, अस्सलामु अलैका या इब्ना फातिमता सय्यिदति निसाइल आलमीन, अस्सलामु अलैका या थारल्लाहि वब्ना थारिह वल वित्रल मौतूर, अस्सलामु अलैका व अलल अरवाह अल्लती हल्लत बिफिनाइक व अनाखत बिरहलिक, अलैकुम मिन्नी जमीअन सलामुल्लाहि अबदा मा बकीतु वबक़िय अल-लैलु वन्नहार, या अबा अब्दिल्लाह लक़द अज़ुमतिल मुसीबतु बिका अलैना व अला जमीअ अहलिस समावात, फलअन अल्लाहु उम्मतन अस्ससत असास अज़्ज़ुल्मि वल जौरि अलैकुम अहलल बैत, वलअन अल्लाहु उम्मतन दफअतकुम अन मकामिकुम व अज़ालतकुम अन मरातिबिकुम التي رتبكم الله فيها، ولعن الله أمة قتلتكم، ولعن الله الممهدين لهم بالتمكين من قتالكم، يا أبا عبد الله إني سلم لمن سالمكم وحرب لمن حاربكم إلى يوم القيامة، فلعن الله آل زياد وآل مروان، ولعن الله بني أمية قاتبة، ولعن الله ابن مرجانة، ولعن الله عمر بن سعد، ولعن الله شمرا، ولعن الله أمة أسرجت وألجمت وتهيأت لقتالك، يا أبا عبد الله بأبي أنت وأمي، لقد عظم مصابي بك، فأسأل الله الذي أكرم مقامك أن يكرمني بك ويرزقني طلب ثارك مع إمام منصور من آل محمد صلى الله عليه وآله، اللهم اجعلني وجيها عندك بالحسين عليه السلام في الدنيا والآخرة، يا سيدي يا أبا عبد الله
إني أتقرب إلى الله، إني أتقرب إلى الله وإلى رسوله وإلى أمير المؤمنين وإلى فاطمة وإلى الحسن وإليك صلى الله عليك وعليهم بموالاتك والبراءة من أعدائك وممن قاتلك ونصب لك الحرب ومن جميع أعدائكم، وبالبراءة ممن أسس الجور وبنى عليه بنيانه وأجرى ظلمه وجوره عليكم وعلى أشياعكم. برئت إلى الله وإليكم منهم، وأتقرب إلى الله ثم إليكم بموالاتكم وموالاة وليكم وبالبراءة من أعدائكم ومن الناصبين لكم الحرب والبراءة من أشياعهم وأتباعهم. إني سلم لمن سالمكم وحرب لمن حاربكم وولي لمن والاكم وعدو لمن عاداكم. فأسأل الله الذي أكرمني بمعرفتكم ومعرفة أوليائكم ورزقني البراءة من أعدائكم أن يجعلني معكم في الدنيا والآخرة، وأن يثبت لي عندكم قدم صدق في الدنيا والآخرة، وأسأله أن يبلغني المقام المحمود لكم عند الله، وأن يرزقني طلب ثاركم مع إمام مهدي ناطق لكم. وأسأل الله بحقكم وبالشأن الذي لكم عنده أن يعطيني بمصابي بكم أفضل ما أعطى مصابا بمصيبته. أقول إنا لله وإنا إليه راجعون. يا لها من مصيبة ما أعظمها وأعظم رزيتها في الإسلام وفي جميع السماوات والأرضين. اللهم اجعلني في مقامي هذا ممن تناله منك صلوات ورحمة ومغفرة. اللهم اجعل محياي محيا محمد وآل محمد ومماتي ممات محمد وآل محمد. اللهم إن هذا يوم تنزلت فيه اللعنة على آل زياد وآل أمية وابن آكلة الأكباد اللعين ابن اللعين على لسان نبيك في كل موطن وموقف
وقف فيه نبيك صلى الله عليه وآله. اللهم العن أبا سفيان ومعاوية وعلى يزيد بن معاوية اللعنة أبد الآبدين. اللهم فضاعف عليهم اللعنة أبدا لقتلهم الحسين عليه السلام. اللهم إني أتقرب إليك في هذا اليوم وفي موقفي هذا وأيام حياتي بالبراءة منهم واللعنة عليهم وبالموالاة لنبيك وأهل بيت نبيك صلى الله عليه وعليهم أجمعين. اللهم العن أول ظالم ظلم حق محمد وآل محمد وآخر تابع له على ذلك. اللهم العن العصابة التي حاربت الحسين وشايعت وتابعت أعداءه على قتله وقتل أنصاره. اللهم العنهم جميعا. اللهم العن أول ظالم ظلم حق محمد وآل محمد وآخر تابع له على ذلك. اللهم العن العصابة التي حاربت الحسين وشايعت وتابعت أعداءه على قتله وقتل أنصاره. اللهم العنهم جميعا. اللهم العن أول ظالم ظلم حق محمد وآل محمد وآخر تابع له على ذلك. اللهم العن العصابة التي حاربت الحسين وشايعت وتابعت أعداءه على قتله وقتل أنصاره. اللهم العنهم جميعا ألف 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 مرة. السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك. और ये फ़िक्रे जो जिनको 100 मरतबा कहना, इनको बाद में प्रोग्राम के बाद आप बैठ के इसको 100 मरतबा आप कंप्लीट कीजिए. मैं भी बैठ के कंप्लीट करूंगा, ठीक है, प्रोग्राम के बाद. जिन फ़िक्रों को 100 दफ़ा जो लानते हैं जिनको 100 दफ़ा कहना. अस्सलामु अलैका या अबा अब्दिल्लाह وعلى الأرواح التي حلت بفنائك وأناخت برحلك. عليكم مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار ولا جعله الله آخر العهد من زيارتكم. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أصحاب الحسين صلوات الله عليهم أجمعين. السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك وأناخت برحلك. عليكم مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار ولا جعله الله آخر العهد من زيارتكم. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أصحاب الحسين صلوات الله عليهم أجمعين. السلام عليك يا أبا عبد الله
وعلى الأرواح التي حلت بفنائك وأناخت برحلك. عليكم مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار، ولا جعله الله آخر العهد من زيارتكم. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى علي بن الحسين وعلى أصحاب الحسين صلوات الله عليهم أجمعين. اللهم خص أنت أول ظالم ظلم آل نبيك باللعن، ثم العن أعداء آل محمد من الأولين والآخرين. اللهم العن يزيد وأباه، والعن عبيد الله بن زياد وآل مروان وبني أمية قاتبة إلى يوم القيامة. अब सजदे में जाएं और सजदे में ये जिक्र मेरे साथ पढ़िए इंशाअल्लाह। اللهم صل على محمد وآل محمد. اللهم لك الحمد حمد الشاكرين لك على مصابهم. الحمد لله على عظيم رزيته فيهم. اللهم ارزقني شفاعة الحسين يوم الورود، وثبت لي قدم صدق عندك مع الحسين وأصحاب الحسين الذين بذلوا مهجهم دون الحسين عليه السلام. اللهم صل على محمد وآل محمد. قال علقمة قال مولانا أبو جعفر الباقر عليه السلام: إن استطعت أن تزوره في كل يوم بهذه الزيارة من دهرك فافعل، فذلك ثواب جميع ذلك إن شاء الله تعالى. रावी कहता है कि इमाम बाकर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि अपनी ज़िंदगी के हर दिन में अगर कर सकते हो कि ये अमल बजा लाओ तो बजा लाओ। इसी ज़ियारत को यानी इस ज़ियारत को पढ़ सकते हो तो पढ़ लो, और आपको वही सवाब जो मैंने वादा किया है वो मिल जाएगा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद वअज्जिल फरजहुम शरीफ।